السلام عليكم مرحبا بكم في لا فورماسيون ديال كي اتش اس او. دونك في هذا الفيديو غنحاول نوريكم واحد تيست نيفو اللي الناس اللي كانتريسي بلا فورماسيون ديال اتش اس او او بيان كي اتش اس او، سواء بالنسبه للانيماتور، سواء بالنسبه للسوبرفيزور كي اتش اس او، سواء بالنسبه للريسبونسابل كي اتش اس او ولا حتى الانسبكتور كي اتش اس او. دونك هذا لو تيست نيفو بريميرمون فيه تقريبا لي كيستيون تري امبورطون اللي كتحطوا في لي زونتروتيان. يعني شحال واحد كيسولني على لي كيستيون اللي كتحطوا في لي زونتروتيان، شنو هما لي موديل اللي تيقلبوا عليهم لي سوسيتي، دونك شنو هما لي كومبيتونس اللي هما داك انتريسي بهم لي زونتربريز، مثلا بحال جاكوبس، بحال لو سي بي، بحال لا جي تي ام، بحال يعني لي كون سوسيتي هكا. شنو هما الحوايج اللي خصني نتعلم ليهم في الفورماسيون ديال اتش اس او باش نميتريزي هاد الميتي هادي. دونك حنا حاولنا نجمعوا تقريبا كاع لي كيستيون اللي هما مهمين حطيناهم في هاد التيست نيفو. يعني باش تقرا عندنا سواء بالنسبه لانيماتور ولا سوبرفيزور، ولا خصك دوز هاد لو تيست نيفو باش تيفاليي لو نيفو ديالك وباش تيفاليي لو بوزوان في عندك. عاد ابري كتبدا لا فورماسيون بور اوبجيكتيف انك تطور المعارف تاعك في هاد لي كونيسونس هادو وباش تميتيزي هاد الميتي. بطبيعة الحال كيجي عندي واحد كيستيون اخر ديال الدراري، هو واش هاد لا فورماسيون ديال اتش اس او واش غير هضره؟ لا، يعني واش غير تيوري؟ لا، راه فيها دي لوجيسيال، فيها دي تكنيك، فيها دي كالكول، فيها دي فورمول اللي خصهم يتقادوا، بحال لي بلان داكسيون، بحال ليفالياسيون د ريسك. دونك سي ان ميتي راه تبارك الله راه دافوني، راه مهنه المستقبل، راه هي لاش اس راه فيها ميدار. اللي خاصنا اللي ميتريزي لي شوز، يعني انك انت تميتريزي هاد الحرفه هادي ولا هذاك انك تقنع. دونك فوالا لو تيست نيفو هذا. دونك لو تيست نيفو هذا تيست نيفو بور لا فورماسيون كي اتش اس او، ديرو تاعو خصك تخرجو في 45 مينوت. فيه تقريبا les questions très importantes. Première question, quelles sont les exigences à respecter pour un superviseur ou le responsable qui est HSE? Définir ISO 9001, 14001, 18001, l'OSHA. C'est quoi la veille réglementaire? تكون عارف une définition dialogue. Définir le document unique. Quelles sont les classes de feu? Quels sont les types des agents de l'extincteur? Quelles sont les familles les EPI? Quelle est la différence entre les EPI et les EPC? On a déjà donné les vidéos. Donner des exemples. Quelle est la différence entre un risque et un danger? Donner des exemples. Quels sont les différents types de panneaux de signalisation? C'est quoi la conformité CE? C'est quoi le triangle de feu? بالنسبه للانيماتور. et quelle est la démarche à suivre pour évaluer les risques d'un projet. بطبيعة الحال قلنا ان كوم اوبجيكتيف عند لاش اس هو انه خصو يكون كيعرف يدير ليفالياسيون دو ريسك. سي كوا داك ان بيرمي؟ دونك كاينين بزاف لي بيرمي، كاين بيرمي دو فو، كاين بيرمي دو تيراسمون. دونك بريميرمون ديفيني ça veut dire quoi un permis? Donnez-moi des exemples. Quel est le seuil de nocivité sonore? Comment on peut la mesurer? Et c'est quoi la NCF, RC, PA, PAA, AA, SMK, SM, SST, SME, SME. Les outils de qualité. Quelle est la différence entre les actions préventives, correctives et curatives? Donnez un exemple. C'est quoi un objectif SMART? Donnez un exemple. C'est quoi le plan HSE? C'est quoi la FDS? Et c'est quoi la PDCA? Et quelle est la différence entre un effet chronique et un effet aigu? Et quelle est la différence entre un effet chronique et définir l'ergonomie, très important pour les responsables KHSE, l'ergonomie. Et c'est quoi un plan de circulation? La différence entre l'audit interne, externe et l'audit plan, qui indique-t-il les photos ci-dessous? Donc on met donc photo 1, photo 2, photo 3, photo 4. C'est quoi un audit de renouvellement? Quelles sont vos attentes dans cette formation? دونك الناس اللي هما انتريسي باش يبداو معنا لا فورماسيون، سواء بالنسبه للانيماتور ولا ريسبونسابل ولا هكا ولا الانسبكتور، خصهم يخرجوا هاد لو تيست هذا ويصيفطوا لي بار ايميل بور لو كوريجي.
وابخي اون بو ديماري لا فورماسيون. حتى بالنسبه للناس اللي ماشي انتريسي بلا فورماسيون ديالنا وبغاو انهم يخرجوا هاد لو تيست هذا ويصيفطوا لي باش نصحوا ليهم، ما عندي حتى شي مشكل، ممكن تخرجوا وتصيفطوا ليا و جي بو لو كوريجي ونرجع لكم بار ايميل. هكا كنتعاونوا بيناتنا، الحمد لله حنا مغاربه ما عندنا حتى شي مشكل وكنتعاونوا الماكسيموم. دونك كاين هذا بريميرمون هو هذا، كاين هذا لو دوكيمون تا هو ديال الانستيتي. بالنسبه للفورماسيون بار ديستونس كي اش اس او، دونك هذا لو دوكيمون هذا راه تري امبورطون، il vous aide pour maîtriser le métier de la HSE, pour avoir les définitions, pour définir les techniques à faire. Donc, le document il est très pratique pour vous. Là, pour ce qui concerne l'environnement, là, pour ce qui concerne la qualité aussi. Donc, يعني كنصحكم بانكم تخدموا على هذا الموديل هذا. مثلا كاين ديفيرونس entre la danger, le risque, le dommage, لي تيرمينولوجي اللي خاص يكونوا عندي، لي ريسك اللي تيكونوا عندنا في شونتي. غادي نوريكم شي حوايج اللي هما تري امبورطون بزاف. لو كونترول، جيستيون د ريسك، تري امبورطون هاد ليطاب هادي، كيفاش كندير لا جيستيون د ريسك سيرتو pour les superviseurs, les EPI. Déjà حنا شفنا هادشي في الفيديو اللي قبل. Donc les catégories des risques. هنا les catégories ديال l'antigaz هكا. Travail en hauteur, protection des mains. Là pour les casques, les règlements des casques, les types des casques, les couleurs, l'extincteur هذيك. دونك شحال واحد كنسولني هنا قال لي لي كلاس تاع لي فو، فوالا هما لي كلاس ديال لي فو. او بور لا ديفينيسيون ديال l'extincteur حتى هي. دونك بارفوا شحال واحد كيسولني في لي زاجون ديال l'extincteur. دونك فوالا مثلا بالنسبه لي بودر غادي ندير كلاسيفيكاسيون ديال l'extincteur سويفون ليتيزاسيون ديالها. دونك انا غنحط هاد التيست نيفو سير لو جروب فيس، اي ابري اللي بغيتي تيشارجيه ويحاول يجاوب عليه ويصيفطو ليا بار ايميل بور لو كوريجي. هاد لو كور غادي يوصل للناس اللي دايرين داك فورماسيون بار ديستونس، غادي يستعانوا به بور ريبون او كيستيون et pour savoir toutes les notions concernant HSE, mais les autres documents et les autres vidéos. Merci.